صحت، سماج، معاشرہ ءَ یک تعلقے ہستیں، تو لازم اے معاشرتی حوالہ یا انسانی حوالہ یا خدمت معاشرہ، سماج ءَ چیزے یک عہدیدارے گوما ساڑی انت کہ آ وت ہم کوئٹہ ڈویژنل ءِ سوشل ویلفیئر ءِ ڈویژنل ڈائریکٹر انت، محمد عبدو۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام۔ طبیعت جوڑ ہے؟ مہربانی واجہ۔ شرفدار ہم چونکہ بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ کہ بازیں مردم سرپد نہ، بازیں مردم شری رہبند ءَ نزان۔ و تو اے بابت ءَ مرچی مئے مراگش ءِ مقصد سرپدی و زانت دیگ تاکہ ہرچی کہ معلومات مئے مردم ءَ پہل نہ ہستیں۔ بندات ءَ ما ترا ہمے جست ءَ کنیں، اے کارڈ، بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ، ایشی ءِ پژدری کدی بندات بو، ایشی ءِ ضرورت چیا، او انوگیں صورتحال ءِ بابت ءَ مئے شرفدار ءَ سرپدی بدے۔ بلوچستان ہیلتھ کارڈ پروگرام۔ جی۔ شر ما صحت کارڈ نہ گوشاں۔ کے پی ءَ ایشی ءِ نام صحت کارڈ ایں، بلے بلوچستان ءَ ایشی ءِ ما اردو و انگریزی ءَ دوئینانی نام بلوچستان ہیلتھ کارڈ ایر کتا۔ ہاں۔ ہیلتھ کارڈ 3 نومبر 2023 ءَ وزیر اعلیٰ ہاؤس ءَ کستیں ایشی ءِ افتتاح بوتا۔ بلوچستان ہیلتھ کارڈ ءِ توکا کہ آئی فیسلٹیز آں، یکی وشیں کہ بلوچستان ہیلتھ کارڈ ءِ توکا تفاوت ہچ نہیں۔ تیوگیں بلوچستان ءِ ہرچی کہ مردم آں، چاہے امیر ءِ، غریب ءِ، روزگار ءِ، بے روزگار ءِ، یا کستیں گونڈو ءِ، پیرین ءِ، شرط صرف یکین ایں کہ آ بلوچستان ءِ شہری ءِ بہ بی، بلوچستان ءِ شناخت کارڈ آئی ءِ کسگا بہ بی، آ بلوچستان ہیلتھ کارڈ ءِ واسطہ اہل ایں۔ مارا گوں آئی بینک بیلنس ءَ کار نہیں کہ آ غریب ایں، امیر ایں، چکیا زر است ایں۔ دومی ایشیں کہ اے کارڈ ءِ سرا چونکہ ساری ءَ کے پی کے اور پنجاب ءَ چلگا ایں، ہاں۔ 1200 ہاسپٹل ءَ چہ برز ءَ تیوگیں پاکستان ءَ کہ تو اے ہیلتھ کارڈ ءِ سرا، بلوچستان ءِ ہیلتھ کارڈ ءِ سرا تو کوئٹہ ءَ بھی علاج کت کنے، تو تربت ءَ بھی علاج کت کنے، تو لورالائی ءَ بھی علاج کت کنے، کراچی ءَ بھی کت کنے، فیصل آباد ءَ، لاہور ءَ، اسلام آباد ءَ، پشاور ءَ، صوابی ءَ، پاکستان کل چچو اسپتال تو گو بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ؟ بلوچستان ہیلتھ کارڈ ءِ حوالہ کہ استیں ہزار ءَ چہ برز ہاسپٹل پینل لسٹ ءِ توکا شامل ایں۔ ہاں۔ او پینل، ہرچی کہ پینل ہاسپٹل ءَ کیتے، پدا آئی کستیں اویل کنگ باز آسان ایں۔ اودا کہ تو روے، اودا ترا دگہ تکلیفاں گوزگ نہ لوٹی۔ الگ سے ہیلتھ کارڈ نہ بنتا، تو شناخت کارڈ پیش دارے، شناخت کارڈ پروسیس بی، آئی توکا دگہ ہچ چارگ نہ بی، آئی توکا صرف ہمے چارگ بی کہ تو بلوچستان ءِ شہری ئے۔ بلوچستان ءِ شہری بوتے، تئی علاج شروع بی۔ تئی دواہا بھی داں، درمانا بھی داں، ترا ٹیسٹوں کاں، ترا کہ استیں وارڈ۔ اچھا، اے گپا بزاں کہ نوں ہیلتھ کارڈ ءِ سرا بچار، نوں ما ہما مردم علاج کناں کہ ما شاں تو علاج کت نہ کناں۔ ایشی ءَ نوں پرائیویٹ روم ءِ ڈیمانڈ ءَ کس مکن۔ ایشی ءَ کہ استیں جنرل وارڈ بی۔ جنرل وارڈ ءَ مردینے، جنینے، کسانینے، پیرینے آ کہ داخل بو، ایشی ءَ بعد آئی علاج شروع بی۔ آئی درسیں ٹیسٹ باں، آئی دوائی باں، آئی آپریشن کنگی، آپریشن بی، زالبولے آئی ڈیلیوری کنگی، آئی ڈیلیوری بی۔ بلے او پی ڈی شامل نہ ایں۔ ہاں۔ ایشی ءِ واسطہ داخل بوگ لازم ایں۔ مطلب انڈور ٹریٹمنٹ ایں۔ انڈور پیشنٹ کہ ہما کہ آ اسپتال ءَ داخل بی، ہاں۔ ڈاکٹر ءَ گوں داخل ایں، ایشی ءَ را کسی آپریشن ءِ ضرورت ایں، اپینڈکس انت، یا کجام بھی پاد پرشتا یا دست پرشتا یا کجام بھی ایڈمیشن والا یا لاپ حراب ایں یا کجام بھی مسئلہ انت۔ آ سیدھا بروتی مفت علاج بکن۔ اے باز انقلابی پروگرام ایں۔ بلوچستان ءِ تاریخ ءَ اول رندا کہ استیں اے شروع بوتا۔ جی، باز جوان۔ جی شرفدار، لازم اے جوان اے واسطہ کہ بھی غریبی ایں، نیزگاری ایں، بے روزگاری ایں، ملوکی اڑ و جنجال باز ایں۔ اگر سرکار جان سلامتی حوالہ چوشیں گامگیجے زوری تو لازم اے جوانیں گپے، توصیف و ستا کرزی۔ نوں زانگ بی کہ اے پروسیس آئی ءِ چون ایں، ما ڈاکٹر صاحب کہ واجہ الطاف صاحب ءَ جست پرس کنیں۔ ہمے وڑا چچو وقتا قائم بہ بی، بایدیں حکومت اے چیزانی دلگوش ءَ بداں، پرچہ صحت، ایجوکیشن دو اہم شعبہ کہ اے بنیادی چیزاں، بنیادی ضرورتاں، تو اشانی پورا کنگ ریاست ءِ ذمہ واری ءَ ہواریں گوں۔ شرفدار، ما گیشیں جست کنیں۔ واجہ محمد عبدو، انچو کہ تو وت سوشل ویلفیئر ءَ تئی تعلق ایں اور ڈویژنل ڈائریکٹر ئے کوئٹہ ڈویژن ءِ، تو اے وڑیں گامگیجاں خاص کر صحت کارڈ ءِ حوالہ ءَ، ہیلتھ کارڈ ءِ حوالہ ءَ کہ سرکار ءَ چست کتگ، شمئے ڈپارٹمنٹ ءِ کار ہم ہمیش انت کہ شما گہبودی ءِ سرا لس مردم ءَ ہنی سماجی کارانی حوالہ ءَ کار کنئے، و شمئے کرا وت ہم ہیلتھ ءِ حوالہ ءَ انڈومنٹ یا فنڈے ہستیں، ہم شما کار کنئے۔ تو اے کار ءَ چہ وڑ گندئے و اے وڑیں چیزے چچو ضرورت ہستیں؟ جی۔ جی بالکل، چونکہ سوشل ویلفیئر نام ہے ڈپارٹمنٹ ہے، مئے پدا مینڈیٹ ہم ہمیش ایں کہ ما موسٹلی ہما مردم ءَ را بچاراں کہ آ مردم سکا کمزور مئے معاشرہ تہا بے وسیں۔ آ بے وسیں مردم ءِ حیالداری، مختلف مسائلانی سرا آئی کہ دست رست کرت نہ کن، آرا گرگ و شہ مسائلاں در کنگ۔ جی۔ نوں اے حوالے ءَ چونکہ ہیلتھ کارڈ ایں، ہمے پیما سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ہم یک ہیلتھ ءِ یک ریلیٹڈ یک پروگرامے ہم دیر انت، گزشتہ کوئی 5 سال انت کہ چلگ ءَ ایں۔ جی۔ بلے فرق ہست ایں اے دوئیں پروگرامانی تہا۔ پرچا کہ چونکہ الطاف صاحب ہمے گوشت کہ آئینی کہ استیں اوورآل درائیں مردمانی واسطہ، آ بھی انڈور پیشنٹانی واسطہ ایں۔ بلے اشتا درائیں بیماری ماننگو۔ لیکن چونکہ اے سوشل ویلفیئر ڈپارٹمنٹ ہے کہ اے انڈومنٹ فنڈ ہے، اے انڈومنٹ فنڈ مخصوصیں شش و ہفت بیماری ہیں۔ پدا ہما مزنیں بیماری کہ آئینی سرا باز خرچ بی۔ آ کجام نام چی ہیں؟ جی ہاں۔ اشتا میں خاص کر کینسر ہیں، دلیگ ہیں، کڈنی، لیور ٹرانسپلانٹ ہیں، اور یکی گا سوچی، تھیلیسمیا ہیں، اے شش ہفت بیماری ہیں۔ پرچہ ایشانی اخراجات پدا شروع باں شہ 25 30 لاکھ ءَ چہ بگرے تا کروڑ روپیہ رہنتے۔ ہاں۔ نو اے بیماریانی علاج ہمیں ڈپارٹمنٹ کنگا انتش اور ایشانی لیکن یک شرط و شرائط میں ہم استنگو کہ آ سرکار ملازم مہ بی، چونکہ من گوشت نا، سوشل ویلفیئر ڈپارٹمنٹ وتی ہما چاری کہ ہما مردم کہ غریب و معاشرہ ءِ نیزگار کمزورتریں مردم، اے ہما مردمانی واسطہ ہیں کہ آ مردم شیشی فائدہ چست کرت بکناں، باقاعدہ پروسیجر ءِ تھرو ءَ۔ اور ایشی تہا ہم پینل ہاسپٹلز ہستاں۔ جی۔ ہما پینل ہاسپٹل کہ آش کم خرچہ اے معاملہ ءَ علاج ءَ لہتے کناں۔ پینل ہسپتال نام تو اگر بگرے۔ جی بالکل، ایشی تہا بازیں ہستاں، اسپیشلی زیادہ تر کہ اصلی میں مزنیں بیماریاں، ایشانی تہا میں کوئٹہ ءِ تہا خاص کر ادا بی ایم سی و سی این آر ہیں کہ آ ڈیل کناں اے وڑیں پیشنٹ آناں، اور میں ادا کڈنی ہاسپٹل ہیں اے، اور باقی کراچی ءِ تہا ہم میں کہتے ہیں یکے اوشاں کینسر انٹرنیشنل ہیں، یکے دگہ این آئی بی ڈی ہیں اور دگہ مزن مزنیں انچیں ہاسپٹل ہیں۔ باقاعدہ ایک لسٹ ہے، میں ہم ڈیٹیل میں سائٹ ءِ سرا اویلیبل ہستیں مہلوک ءَ را۔ ما باقاعدہ ہر ڈسٹرکٹ ءَ میں پدا ہستاں کہ آ ڈیٹیل ءَ مہلوک ءَ را انفارمیشن ءَ بدینتیں اے سلسلہ۔ باز جوان۔ جی شرف دار اشکنوک چاروکاں، جان سلامتی حوالہ سوشل ویلفیئر ءِ ہم کار کہ بوگا ہاں، انچو کہ محمد عبدو گوشگا انت تو آ وتی کرزی، و ہمے وڑا کہ 2023 ءَ کہ بلوچستان ہیلتھ کارڈ دیما اتکا و انو عملی طور ءَ کار کنگا ایں، تو آئی ءِ کار دوئیں جان سلامتی ءِ کار کسی وتی رہبند و اصولاں، طریقاں، تو بلے اے جوانیں چیزاں بلوچستان ءِ غریب و نیزگاریں بزگیں مردمانی واسطہ، تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ اچھا، انچو کہ الطاف جان، ایشی طریقہ رہبند تو لہتیں معاملات گوشت کہ بی بلوچستان ءِ مطلب سٹیزن بہ بی، شہری بہ بی، نا، آئی شناخت کارڈ بہ بی۔ و آ کجام جاگہ اپروچ کن، مطلب بلوچستان ءِ اے درائیں ڈویژناں ہستیں، ڈسٹرکٹ آہانی آفیس ہستیں یا کوئٹہ ہستیں، تو رہبند و طریقہ مارا بگوش۔ انچو کہ بگوش رہبند باز آسان ایں، ہچ دفتر ءَ رابطہ کنگ ءِ ضرورت نہ ایں۔ اچھا۔ سیدھا تئی شناختی کارڈ ایں۔ اگر تو وتی اہلیت ءَ چیک کنگ لوٹے تو ہیلپ لائن بھی مارا ہستے نا، 08001001۔ ایشی ءِ سرا کہ تو ٹیلیفون کرے، گڑا ترا سیدھا کہ استیں، آئی ءَ تو وتی ہرچی کہ گپے، سوالے، کوئسچنے، اسپتال ءِ مسئلہ اے، کجام ہاسپٹل ءَ بریں، بیماری کجام ایں، ایشی آئیں۔ اے ہیلپ لائن ترا درسیں مدد دنت۔ دومی مئے balochistanhealthcard.gov.pk۔ اے ویب سائٹ ایں، ایشی ءِ توکا بے شمار انفارمیشن ایں۔ ہرچی کہ ضرورت ایں انفارمیشن، ہرچی باندا کہ دنیا کہ استیں ڈیجیٹل ایں۔ ہاں۔ ہرچ مردم ءَ را لیپ ٹاپ اے گوں، موبائل اے گوں۔ موبائل ءِ سرا تو چیک کنے balochistanhealthcard.gov.pk۔ جی۔ تو اودا ترا درسیں انفارمیشن ملا۔ ایشی ءَ علاوہ دگہ انفارمیشن ما اے دیگ لوٹیں کہ ہرچ فیملی ءِ نام ءِ سرا 10 لکھ روپی ہستیں۔ بلے یک بنیادی انفارمیشن اے آ سک زانگ لوٹی کہ تئی شناختی کارڈ ایکسپائر مہ بی، شناختی کارڈ کہ استیں بالکل صحیح ڈیٹا بہ بی۔ دومی چکا تو علاج کنگ لوٹے، تئی چکانی بے فارم بہ بنی۔ اگر چکانی بے فارم نہ بنتا، گڑا کہ استیں آ رجسٹر نہ ایں۔ ہاں۔ بچا ما سے کس مطلب بی فارم لازمی ہے ما چکانی۔ آؤ، بی فارم ما سے پارٹی ہاں۔ یکی گورنمنٹ آف بلوچستان، ہاں۔ یکی نادرا، ہاں۔ یکی کہ استیں اسٹیٹ لائف۔ ہاں۔ نادرا، اسٹیٹ لائف و گورنمنٹ آف بلوچستان سئینانی کہ استیں یک جاگہی ءَ علاج بوگا ایں۔ ہاں۔ شناخت ما نادرا ءِ ذریعہ کنا۔ ہاں۔ نادرا کہ تو بے فارم نہ بنائینے تو اہل ہی نہ ایں۔ رجسٹر نہ ایں۔ تئی چک کہ استیں ہچ جاگہ ظاہر ہی نہ بی۔ جی۔ دومی شناخت کارڈ ایکسپائر مہ بی۔ ہاں۔ سیمی یک مستریں گپ ایش ایں کہ مئے مردم سور کنا۔ آروس کہ بی، آروس ءَ پد جنین وتی شناخت کارڈ ءِ توکا مرد ءِ نام ءَ نہ لکھی۔ ہاں۔ زوجہ نیستیں۔ زوجہ نیستیں۔ ہاں۔ زوجہ کہ نیستیں، جنے شناخت کارڈ توکا مردے نام کہ مان نہ، گڑا ای وڑا جن کہ استیں، پتے نام آئیں۔ جن کہ استیں سور نہ کتگینی شوبی، ہاں۔ جنین چکی شوبی نا، ہاں۔ کہ سور نہ کتگی نادرا ریکارڈ توکا۔ نو کہ پدا ہاسپٹل، چونکہ زیادہ تر نہ بنائے نا، پدا کہ پریگننٹ بی روتی ہاسپٹل ڈیلیوری یا ریکارڈ توکا شے سور نہ کتا۔ جی۔ نو پمے خاطرا ضروری ہیں کہ نادرا مردم برواں۔ ہاں۔ وتی ریکارڈ درست بکنا، وتی جنے شناخت کارڈ توکا، جن وتی شناخت کارڈ توکا مردے ناما المی بلکائنی۔ ہاں۔ یکی ایش گڑا کہ استیں اہل بی، پدا ایشی اے بی کہ اگر پتے نام ہے تیوگا یک فیملی ہے۔ ہاں۔ اگر مردا وترا فیملی ہیڈ کو، ای دگہ الگ فیملی ہے، دگہ 10 لکھ کے اہل بی۔ اچھا۔ آ وڑا درہا دے 10 لکھ کے گا چکا سور کو، ہاں۔ جنا شناخت کارڈ توکا وتی ناما بلکائنی، او آ سیدھا سیدھا الگ فیملی ڈکلیئر بی۔ جی۔ ایشی چے آئی ءَ باز فائدہ رسی۔ دگہ یکے مئے کرا مردم کہ ڈیتھ با مراں رواں، جی۔ ما ڈیتھ سرٹیفکیٹ نہ بنائیں۔ ہاں۔ اچھا، تو دنیا پیش دنیا نہ کہ نو اے چیز ضرورت نہ بوتا نا۔ ہاں۔ نو تو ہر جگہ رہے تو نو ترا بے فارم لوٹی، نو ترا ڈیتھ سرٹیفکیٹ لوٹی، نو ترا کہ استے نکاح نامہ لوٹی، درسیں چیز لوٹاں۔ یک مردمے کہ ہرکا مو، فرض کا یک فیملی سربراہ پتے یا مو۔ ہاں۔ پت، فیملی بروتے آ چیا کہ استیں شناخت کارڈ، ڈیتھ سرٹیفکیٹ جمع بکا۔ جی۔ نادرا، نادرا ریکارڈ توکا ڈیتھ سرٹیفکیٹ کے جمع کن، گڑا فیملی سربراہ کے بی، فیملی چکانی مات بی۔ ہاں۔ چکانی مات فیملی سربراہ بی، جائے بلے، بلے فیملی سربراہ ہیں۔ او آ کہ استیں وتی چک فیملی اڈے و چکاں علاج کت کن۔ جی۔ اچھا، یکے مات و پت دوئیں نے۔ ہاں۔ آ گڑا مستریں برات فیملی ہیڈ بی۔ ہاں۔ بلے ای درا ریکارڈ توکا مینٹین کنگی ہے۔ ہاں۔ نو ادا سوال دگہ یکے تے کہ گڑا نو اگا سوسائٹی توکا یا خسرہ ہے۔ آئی ار فیملی نے، ہاں۔ سورن نہ کتا، ماتن نے، پتن نے۔ خسرہ کہ استیں وت فیملی ہے۔ ہاں۔ آ وتارا وا اہل ریکارڈ شعبے کا، آئی گی علاج و مفت پچھے سوسائٹی درا حصہ نا۔ ہاں۔ درا کسی سوسائٹی پارٹ۔ اے لہتیں چیزاں کہ من گوشتا نا، ہاں۔ اے سک ضروری ہے۔ مئے اکثر ہاسپٹل کا پرابلم چے کہتے، مارا فون کے کہ ما شتگاں اسپتال گوشتے تو اہل نہ۔ ہاں۔ ہیلتھ کارڈ کہ استیں، بلوچستان ہیلتھ کارڈ تحت تو اہل نہ۔ بھئی تو میریڈ ہے، جنک کا سور کتا، مرد نام نہ لکھتا، آ ادھر روتے من ڈیلیوری کنگی ہیں، آ ریکارڈ توکا نیستے۔ نیستے۔ مطلب یہ نادرا تو چے چیز کنگی ہیں؟ نادرا ضرور کنگی ہیں، نادرا روگی ہیں، ریکارڈ بنائنگی ہیں، وہ یہ کنگی ہیں۔ وہ یک فیملی ہے واسطہ 10 لکھ روپیہ۔ 10 لکھ کے لمٹا تک کے فیملی ادھر علاج کت کا۔ ہاں۔ پتے آگی پنچ چکاں، پنچیں چکاں تک کہ 18 سال جہلا سور نہ کتا یا کسانا، سور نہ کتگاں پتے ناما۔ ہاں۔ بلے ہرچکوان چک کہ سور کو پتے فیملی، پتے و ماتے الگ بی گونڈوانی، پدا ای الگ فیملی بی، ایشی 10 لکھ کو۔ اگر پنچے کا سور کو، اتیوگے فیملی ہے الگ الگ پیسہ با۔ ہاں۔ یک گپے بلکن تو گوشت تو نگیشت کہ مطلب رابطہ چون کنگی ہیں، ہمیں ہیلپ لائن ذریعہ یا اسپتال روگی؟ ہاں۔ بچہ یک مردم مریض بو۔ ہاں۔ مریض بو، آ سیدھا روتے ہاسپٹل۔ ابرا ہاسپٹل رو۔ او، ہاسپٹل کے روتے، ہچ جاگہ رابطہ کرنے کی ضرورت نہیں۔ بس ہاسپٹل رو۔ سک آسان کو تو مخلوق کے واسطہ۔ سیدھا برو ہاسپٹل، پینل ہاسپٹل لسٹ معلوم ہے کہ کجا پینل ہاسپٹل ہے نا۔ پینل ہاسپٹل کے شوت اودا یک کاؤنٹر بنتا۔ ہاں۔ آئی سرا مزن مزن کہ استیں بلوچستان ہیلتھ کارڈ لکھتا، بلوچستان ہیلتھ کارڈ فوٹو لگتا، شناخت کارڈ فوٹو لگتا۔ اودا باقاعدہ اسٹیٹ لائف ذریعہ ما دگہ آفیسر نہ دیتا۔ آ اودا نشتگاں صرف اور صرف ہمیں بلوچستان مخلوق غریب و یا مریض و ہرچی کہ استاں، ایشانی ہیلپ و مدد کنگا۔ و باز شریں تعاون کناں تئی گوما، ترا شری اوڑا سوج دیاں۔ تو صرف آئی ءَ رو کہ منا وتی ٹریٹمنٹ کنگی، بلوچستان ہیلتھ کارڈ، شناخت کارڈ آئی ءَ پیش دار۔ شناخت کارڈ تو آئی ءَ پیش دار، چا سسٹم ءَ تو جنتے، او فوراً تی علاج کستے پدر ترا گوشی کہ تئی پلان علاج ہے، تئی پلان ڈاکٹر کرا برو تی ٹریٹمنٹ بکن۔ جی۔ او تو روے ڈاکٹر کرا، ڈاکٹر ہمیں ایشا کاؤنٹر گوشی، او آ ریکارڈ کو چیک کن تو اہل ہے، ویسے ہی اہل ہے گا، دیگہ شناخت کارڈ کو مسئلہ نہیں۔ ڈاکٹر ایشی چاری، ایڈمٹ کن، ایڈمٹ کنگا بعد ایشی ٹیسٹ باں، ایشی آپریشن بی، ایشی کستے ہاسپٹل چارجز باں، 5 روچے دوائی ملی، آرام سرا امن و شانتی ء گوما و عزت و احترام ء گوما واپس برو لوگا، زندگ و سلامت بہ بی۔ باز جوان۔ جی شرپدار، چونکہ التاز سگی طریقہ رہبند ء گوشگا، اے باز ارزانی طریقہ، تو باید اے چیز مستقل انداز بہ بی و کنٹینیو بہ بی و باید مہلوک واسطہ اے حوالہ جوانیں گامگیجی۔ شرپداراں، چونکہ سوشل ویلفیئر ڈویژنل ڈائریکٹر ہم موجود ہیں، محمد عبدو، آہانی ڈپارٹمنٹ ءَ انچو کہ ساری ءَ گوشتی کہ اودا غریب و نیزگاریں مردماں آہانی علاج ءِ مئے طریقہ است، انڈومنٹ فنڈ ءِ مناسبت ءَ۔ نوں ما آئی ءَ ہمے جست ءَ کنیں، محمد عبدو، کہ شمئے کرا رہبند چی ایں؟ مطلب اش کہ انچو کہ التازا طریقہ گوشتاں، نی شمئے کرا نیزگاری ءِ یا غریبیں مردم ءِ، آئی ءَ چون شما اسٹیٹس ءَ معلوم کنے یا چون اپروچ کن، آ رہبند طریقہ چی ایں؟ جی۔ جی سر، ایشی تہا اولی وہ معاملہ ایش کہ ایشی اے پروگرام ءِ ہمینکا زیادہ شنگکاری بوتا کہ انو ہر ڈسٹرکٹ ءَ مہلوک ایشی سرپد ایں۔ اور دومی مئے جندے وتی ہر ڈسٹرکٹ ءَ مئے ڈپٹی ڈائریکٹر کہ استاں، اودا آ ذمہ دار ایں اے پروگرام ءِ حوالہ ءَ مہلوک ءَ را آگاہی دئیگ ءَ گوں وتی ٹیم ءَ گوں۔ جی۔ اور اے سلسلہ ءَ ہر ہاسپٹل ءَ ہم مئے ٹیم باقاعدہ نندوکاں۔ نوں اے وڑیں کہ اگر یکے ءَ را چشیں بیماری بی مزنیں، خاص کر ہمے کہ ایشانی باقاعدہ ما پوسٹرز وغیرہ بازیں ہاسپٹل ءَ آلریڈی جنوکاں گوں۔ تو گڑا آ مردم، ہما مریض کہ استیں، آ مریض ساری ہما مئے ڈسٹرکٹ ءِ، ہما ڈسٹرکٹ ءِ وتی آفیسر ءَ گوں رابطہ کن۔ آئی درائیں پروسیجر کہ استیں، کجام فارم زورگی، پچا ایشی پروسیجر اصل ءَ استیں کہ مئے پروسیجر کمو مختلف ایں۔ نوں ایشی واسطہ آرا باقاعدہ ما پروسیس کنگی ایں، پروسیس واسطہ آرا اپلیکیشن جمع کنگی ایں، گوں وتی ڈیٹیل ءَ گوں کہ ہما ہاسپٹل ءَ کہ آرا ریکمنڈ کرتا کہ ایشی انکا اے بیماری انکا اخراجات آں۔ جی۔ اے پروسیس کہ آ وتی ہما اخراجاتانی ڈیٹیل ءَ کہ مئے ہاسپٹل ءَ، مئے آفس ءَ جمع کن اور چیزے کوائف ہستن گوں۔ مثلاً ہما ڈسٹرکٹ ءِ علاقہ ءِ، خاص کر ہما مولوی صاحب ءِ نیمگا چہ ہم آئی ویریفیکیشن لوٹی، آ مردمے کہ واقعی اے ہما علاقہ ءِ مردمے۔ جی۔ اور ڈپٹی کمشنر ءِ ہم لوٹی۔ اے پروسیس بی گڑا مئے ڈپٹی ڈائریکٹر آئی پروسیس کنت، درائیں فائل ءَ بنائینی تو دیم پہ مئے ہیڈ آفس ادا ڈی جی آفس ءَ دیم دنت کہ باقاعدہ ادا مئے یک پروگرام ڈائریکٹرے اور یک بلائیں سیلے جوڑے، آ ہمے کارے واسطہ ایں صرف۔ جی۔ آ ایشی درائیں ڈاکومنٹس ان چاری، نادرا ءَ گوں لنک ہم، آئی شناختی کارڈ ءَ، کیا اے ہم چیک کنگ کہ آیا اے سرکار ءِ ملازمے تو نہیں، اے چیز ہم چارگ بی۔ اے درائیں ویریفیکیشن چہ بعد نوں اے پروسیس تیار بی پہ یک بورڈ ءِ واسطہ۔ مئے باقاعدہ ایشی اے بورڈ نندی۔ جی ہاں، مئے کرا یک میڈیکل بورڈ ہے یا جنرل بورڈ؟ نہ، نہ، اے یک جنرل بورڈ ہے کہ باقاعدہ نوٹیفائی بوتا اور ایشی تہا مئے سیکرٹری انوالو ہے، مئے ڈی جی اور پروگرام ڈائریکٹر کہ استیں ریلیٹڈ اور ادا خاص کر کہ بلوچستان ءِ تہا مئے بی ایم سی ءَ مئے ہما ریلیونٹ ڈائریکٹرز کہ ہستاں، آ ہم ایشی تہا بورڈ ءِ تہا ممبر ہستاں گوں۔ ایشانی ویریفیکیشن باقاعدہ اے کیساں اسسمنٹ کناں۔ جی۔ اے ہر کجام کیس کہ اپروو بی، اے درائیں معاملاتاں چہ نوں گڑا آئی پدا لسٹ ایشو بی اور مئے پروسیجر ایش کہ ادا مریض ءَ را اے معاملہ ءَ پدا اطلاع دیگ بی اور آرا کیش زر دیگ نہ بی، آرا صرف انفارم کنگ بی کہ فلاں ہاسپٹل ءَ کہ تو ہمے جمع کرتا پروسیجر مئے کرا، جی۔ تئی علاج ءَ تو اودا چہ جاری کرت کنے۔ جی۔ گڑا اے باقاعدہ اے اماؤنٹ ہما ہاسپٹل ءَ را دیگ بی، آ ہاسپٹل گوں ذمہ داری ءَ پدا اے علاج ءَ جاری کن وتی۔ ان کیس اگر کسی ءَ بوت کن کہ دیماترا اے زر پورا مہ باں، مثلاً باز انچیں کیس چوناہا اسٹیمیٹ کہ استیں آ ہاسپٹل دنتے فل فلیج علاج ءِ۔ جی۔ بعض اوقات ایش ہم بوت کن کہ بعضے مریضانی انچیں علاج کہ استاں، مثلاً کینسر ءِ بعض کیسز انچیں دیما آتا کہ آ پدا فالو اپ ہم آئینی زر لگتا دگہ۔ تو آ گڑا پدا ہمے ریکویسٹ ڈپارٹمنٹ ءَ گوں مئے کنگ بی اور آئی پروسیجر ءَ پدا فردر آرا ایڈ کنگ بیت اے سلسلہ۔ جی۔ جی۔ باز جوان۔ جی شرفدار، چونکہ ہیلتھ کارڈ ءِ حوالہ و سوشل